السلام علیکم دوستو، میرا ناں ہے سبطین رضا تے تساں ݙیکھدے پئے سبطین رضا چانڈیہ۔ سبطین رضا چانڈیہ کوں سارے کنوں پہلے پہلے کر ݙیو سبسکرائب، بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ جیڑھا وی نواں ولاگ آوے تہاݙے تک پہنچ سڳے۔ اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست تھیوݨ والا ہے، تاں ٹائم تھیندا پئے 7 دا، جل کے ہݨ ٻالیں کوں سکول چھوڑیندے ہیں، بھاویں اڄ اتوار وی ہے، ولا وی انہیں پیپر ہن تاں انہیں دا سکول کھلیا پئے۔ جل کے سکول چھوڑیندے ہیں تے ولا تھوڑا جیہا کم ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ چا کے تے ہݨ واپسی آندا پیاں۔ بھرا میرے دی کال آئی ہے کہ ہک جھرمٹ چاوݨے، تھو نال گھر ہے، اوندے وچ جھرمٹ جل کے چینے تے تہاکوں وی ݙکھینے جھرمٹ ہوندا کیا ہے۔ میں پچا کے اندروں واپسی ویندا پیاں گھر۔ چاوݨے او ماشاءاللہ ہک کوٹھی ہے، چیک کرو، ٻہوں پیاری کوٹھی ہے۔ انہاں دا جھرمٹ چاوݨے تاں ساݙی جیڑھی کوٹھی بݨدی پئی ہے، اوندے اتے کم ہے، ولا انہاں دا واپسی ݙے ویسوں۔ اے ٻہوں پیاری ماشاءاللہ کوٹھی ہے۔ اے ہے جھرمٹ سائیں۔ اے ایندے نال جیڑھا اے ٻاہر پائے تھیا روڑا ہی او پٹیندا ہوندے۔ تہاکوں جیویں پتہ ہے میں گݙی سکھدا پیاں، میرا استاد آیا کھڑے، تاں میں ویندا پیاں ہݨ گݙی صاف ہی کرینا، ولا ٹرے وی گھندے آئے، گݙی سکھے کھڑے آئے۔ بس ہݨ اڳوں اپݨی چلیسوں، اپݨی مزے ہوسن، ولا اپݨی جیڑھی گݙی چلیسوں، ولا تے تہاکوں ایݙو اوݙو دی ہر پاسے سیر جیڑھی کریسوں، ولا تہاکوں وی ݙکھیسوں۔ میں گݙی شݙی صاف کر گھدی ہامی تے ہݨ میں آپ ہی دھاوݨا دھوݨا ہی۔ پہلے میں کہ ونڄاں ایݙے کو مستریاں کوں روٹی ݙتی آواں، سارے مستری لڳے پئے، انہوں وینا ناشتہ ݙینا، ناشتہ ݙے کے آنے دھانے دھونے۔ تے وی گھنݨے ہن مستریاں دے، تاں ایݙے کو اے دکان بند ہے۔ چاچا دکان والا جیڑھا ہے، او ڳیا دے منڈی دے، اے اوندا پتر ویندا پئے، اے آہدے میرے نوں چابی کائنی، اے نامراد کوڑ مارے کہ ایندے کنوں چابی ہوندی ہے۔ چلو بھئی ٹھیک ہے، او آہدے ادھے گھنٹے بعد آویں، میرا پتا جی آ ویسی۔ میں آکھیا چلو ٹھیک ہے، ولا گھن گھنسوں، بس رعایت تاں نہیں چھݙیندے نے، کنوں گھنسوں ہی نہ کنوں۔ نہا دھو کے تیاری کر گھدی ہے، تاں ہݨ ڳیا میں دکان دے سودے گھدی وینا مستریاں کیتے۔ ݙیکھو روٹی بھائی پکیسن تاں ولا مستریاں کوں ݙیسوں۔ جے تک میں وینا چوک تے کم کرینا، میں چوک تے کم ہے، او توݨی اے روٹی بھائی وی پکا گھنسن۔ ولا اے سائیں میرا چھوٹا بھرا چیک کرو۔ تاں ہݨ اساں ویندے پئے ہیں ݙوہیں بھرا مستریاں کوں روٹی ݙیوݨ۔ گرمی ٻہوں زیادہ ہے، 1:30 the time ہے، فل دھپ ہے، منہ چھلیندی ویندی ہے ہک دفعہ۔ تاں سپیڈ ݙینے ہیں کیونکہ موبائل جیب میں رکھوں متاں ڈھے پوے، سپیڈ ݙیوں جلدی جلدی پہنچوں، گرمی ہے فل۔ کافی دیر میں ستا پیا تے ہݨ اٹھیاں، موسم ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، چیک کرو ہوا ٹھڈی ٹھڈی، بڑا وی آئی پی موسم ہے۔ تاں اے پچھوں جیڑھے ݙسدے پئن، اے وی ولاگ بݨاوݨ کیتے تیاری کریندے پئن۔ میں تے تیاری کر گھدی ہے، پر ہک سیڈ نیوز وی ہے۔ اے خوشی والی نیوز ہے کہ سارے کنوں ماشاءاللہ بہت پیارا موسم بݨیا کھڑے۔ ہک سیڈ اے کہ میرے کلاس والا قمر زمان، انہیں دے جیڑھا والد صاحب ہے، فوت تھی ڳیا، فوت اڄ نماز جنازہ 7 بجے انشاءاللہ نماز جنازہ وی پڑھسوں تے تساں دعا وی کرو کہ اللہ تعالیٰ انہیں کوں صبر جمیل عطا کرے، جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا کرے۔ ساݙا ہݨ امبلیاں کھاوݨ دا موڈ بݨدا کھڑے۔ چلو جے تک ویڈیو وی فائنل تھی ویسی، امبلیاں وی کھا گھنسوں۔ اے کݙا پروگرام بݨدا کھڑا، امبلیاں کیڑھی جگہ ہن ݙسو۔ اے سارے، اے زین بھائی ہن، پر والے مسعود بھائی ہن۔ بہرحال امبلیاں کھاوݨ ویندے پئے ہاسے، اوندے وچ امبلیاں جیڑھیاں ہن کہ اڄاں امبیں دے تھیاں کائنی۔ چلو ڄل کے امبیں تہاکوں وزٹ کروینے ہیں۔ ماشاءاللہ باغ ڈھیر سارا، 4، 5 ویگھے وچ باغ رادھا سے، پر ہئی علیحدہ علیحدہ باغ، ٻئے ٻئے جگہ تے۔ تاں اتھاں قلعے اچ باغ ہے، او وی تہاکوں ڄل کے ݙکھینے ہیں، چیک ہی کرینے ہیں کہ ٻورا شورا چاتا ہے یا کوئی نہ۔ میرے جیڑھے گھر والے امب ہن، ݙو امب ہن نے جو ہک تک مار، ہک ٻورا چاتا اکٹھے رادھا سے۔ اساں ٻورا پٹ سٹیا کیونکہ اساں پچھا سے بھئی ٻورا کھڑݨ ݙیوں یا کوئی نہ، انہیں آکھیا کوئی نہ، ٻورا نہ کھڑݨ ݙیو، اے ولا قد کائنا کریسی، ایں ڳالھوں۔ تاں ہݨ ڄل کے انہیں اتے چیک کرینے ہیں کہ انہیں اتے ٻورا ہے یا کوئی نہ۔ کرو جیڑھے میرے کزن ہن نا، اے ولاگ بݨی پئے، ہک کزن اتھ ولاگ بݨی پئے، ٻیا ٹردا ودے تھیا، ٻیا اے چیک کرو، اے امبیں دا وزٹ کرویندا ودے تے ولاگ ہی بݨیندا ودے۔ اچھا، انہیں امبیں دے اتے نا ٻورا تاں کائنی، بہرحال امبلیاں وی کائنی، شاید اے انہیں دا ٻورا وی پٹ سٹیا ہے تقریباً۔ اے چیک کر سڳدے ہو تساں، انہیں اتے ٻورا وی کوئی نہیں، نہ امبلیاں نہ ٻورا ہے، چیک کرو۔ اے ݙیکھو۔ کیوں ولا اس وجہ کنوں پٹ سٹیا ہے تے ایندا جیڑھا ہے نا قد ولا امبیں دی نہیں ودھدی۔ ہݨ ݙسے می کہ جنازے تے ونڄݨے، میرے دوست دے میسج ہن کہ اڄ نوں جنازے تے، تاں بائے بائے، میں ویندا جنازے تے۔ ولا ملسوں انشاءاللہ جنازے توں بعد۔ دوست دی کال توں کال ہے، میں کیا آہداں بھئی باغ اچ، او شودا ناراض تھیا کھڑے، او آہدے میں کیڑھے ویلے تک کھڑا تے ہاں، توں جلدی آ۔ میں کہ چھانا پیا، 5 منٹ کنوں زیادہ تھی ڳیا، میں گھر آیا کھڑا، تاں ہݨ ویندے پئے۔ اے ہے ساݙا محمود کوٹ شہر، چیک کرو محمود کوٹ شہر رات۔ چانڈیا لائٹ نہ مار، کیمرے چ آندی پئی سدھا۔ ولاگ بݨا، میں اورے ہک سائیڈ رہاں۔ اڄ دا جیڑھا ولاگ ہے، اتھائیں کرینے اینڈ۔ میں جنازے تے ڳیا ہمی، جیویں تے تہاکوں ݙسیا ہمی، اݙو ولدا پیا۔ ہݨ ٹائم تھیندا پئے 10 دا، تاں جنازہ ہئی 7:30 وڄے۔ ولا دوستیں نال اتھائیں ٻہہ ڳیا، گپ شپ کیتی ہے۔ تاں ہݨ اݙو آیاں، امی وی ناراض تھی کھڑی ہے کیونکہ ٹائم ہئی 7:30 دا، اوں آکھیا 8:30 وڄے تک آ ویسی۔ میں ولا ٻیٹھا رہ ڳیا۔ ہݨ 10 the time ہے تاں میں آیاں۔ ہݨ اتھائیں ویڈیو دا کرینے اینڈ۔ تاں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل سبسکرائب کرو تے بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ جیڑھی وی نویں ویڈیو ہووے تہاݙے تک پہنچ سڳے۔ اللہ حافظ۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو اچ۔ تہاݙے کنوں ہک اپیل ہے کہ او میرے دوست کیتے دعا کرائے، اللہ تعالیٰ اوکوں صبر جمیل عطا کرے تے اوندے ابو کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرماوے۔